گوشت جگر۔ مردم بھی سر باز افتاب۔ مردم مجبور ہے، مسیت ءَ چی برو۔ ہاں، سامان گونا ترا؟ نماز وان۔ پارٹی، پارٹی ءَ چکا تالا جتا، شر کتا شو تالا جتا۔ پٹرول ہمیں سستا ملے گا، ڈیزل ہمیں سستا ملے گا، لیکن کسٹم اور کوسٹ گارڈ کی بدمعاشی کی وجہ سے یہ ہمیں مہنگے پڑ رہے ہیں۔ ہاں، ماجد۔ ادا، ادا، برزا تالا جتا ملے۔ ملے تالا جتا۔ کسٹم ہمارا دشمن ہے، یہاں کا کوسٹ گارڈ، یہاں کے لوگوں کا دشمن ہے۔ سیڑھی تالا جتے۔ ہاں، ملا۔ ہم سے چھیننا چاہتے ہیں۔ یہ بارڈر کا کاروبار سے لاکھوں لوگ منسلک ہیں، اپنے غریب بچوں کا پیٹ پالتے ہیں، لیکن تم لوگ یہ سمجھتے ہو کہ نہیں، یہاں ان لوگوں کا مجھے جینا حرام کرنا ہے، چیزیں پکڑنی ہے، مندی ہے، چکر ہے۔ کیا حال ہے؟ کشتیاں